بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جيتكم بهذا التقرير ونشوفوا واش درنا في لا دومي جورني ولا اون جورني ديتود اللي رحنا البارح لمدينة الكاف الأحمر بالبيض مدرسة ابن باديس. وراني ديجا الفيديو اللي سبق وريتكم يعني المدرسة شفناها دخلناها درت لكم يعني اون فيزيت زياره قصيره باش تشوفوا المدرسه اللي كنا فيها. نتمنى تكونوا شاهدتوا هذيك لا فيديو. دونك هذه سي لا فيش اللي وجدوها لنا ثم على بال لا دومي جورني. نذكر واحد الحاجه ان هذيك لا دومي جورني كانوا فيها 3 استاذات قدموا الدرس. هذا الشيء مليح يعني تعاونوا، كان واحد التناغم عجبني بزاف. هنا راكم تشوفوا كومبيتونس كومبوزونت اوبجيكتيف نتاع لا ليسون تاعهم. لو سيبور سيتي ان تكست ادابتي، داروا ايتود دو تكست. لو لو بلوس دي كيستيون. الماتيريال اللي استعملوه دي سوجي وزعوهم للتلاميذ وعلينا احنا كذلك، دي زيماج، لو تابلو اي لي زارتواز. وهذا سي لو ديرولمون. دوك نفوتو ونشوفو اون ديتاي. دونك هذا هو لو سوجي كما راكم تشوفوا. عندنا لو لو، ها هو لو لو. الاستاذات كيفاش داروا؟ الاستاذه الاولى قدمت يعني علمت التلاميذ كيفاش يقراوا النص، يعني الطريقه اللي التلميذ يقرا بها النص نهار الامتحان ان شاء الله، لان هذا سي ان سوجي ديكزامان. الاستاذه الثانيه انتقلت للاسئله، علمت التلاميذ كيفاش يجاوبوا على لي كيستيون دو كومبريونسيون، يعني كومبريونسيون دو ليكري. والاستاذه الثالثه خدمت معاهم لا برودكسيون ايكريت. صايي دوك انا رايحين نشوفوا الحل تاع هذا السوجي، راح نخدمه معاكم فتابعوا معي. Alors, le texte. Le loup. Le loup gris est un animal sauvage. الذئب الرمادي حيوان بري أو مفترس. Il vit dans les forêts. يعيش في الغابات. Ses yeux يعني العينان تاعه. Ses yeux sont obliques, jaunes et brillants. Oblique c'est la forme. Ça y est, jaune et brillant. صفر ويلمع. Sa tête est grande. راس تاعه كبير. Ses oreilles sont courtes et pointues. الأذنان تاعه صغيرتان و pointues يعني مدبين ماجيش دايرين. Il a واش عنده؟ il a de grands crocs. هذو الأنياب تاعه جايين كبار. Il a 4 grosses pattes avec des griffes. عنده 4 قوائم، يعني هنا نقولوا فورت سيجين قوائم قوية avec des griffes منتهية بمخالب. sa queue est longue ذيله طاوي. هنا نشوفوا إيلي كيفاش هو داير، هنا اللي تاعه إيلي كارنيفور هو حيوان لاحم. il se nourrit de viande، هاو الشرح تاعه يتغذى على اللحم. c'est un prédateur يعني واش هو يصيد باش ياكل. il chasse les animaux. ça y est, il est très méchant. يعني هو ماهوش جونتي ولا ديليكا ولا يعني العكس تماما، هو انه يعني الكاركتير تاعه يعني خطير جدا وسيء كما نقولوا، نحطوه في مجموعه الحيوانات يعني الخطيره جدا. نفوتوا لي كيسيون دو كومبريونسيون. شوفوا معايا هنايا شوازي لا بون ريبونس. هنا دوك نخبركم يعني كيفاش نديروا لا ميثود. توجور ليليف سور لا دبلو في يكتب هذه الان باش يخبر المصحح بلي راه هنا كومبريونسيون دو ليكري هذه نكتبوها صاي على دبلو في. ومن بعد نكونوا عارفين لي كونسيني. كما هنا راه عندي شوازي، يليق التلميذ يكون عارف هذه شوازي اللي هي اختر. شوازي لا بون ريبونس، هو واش يقول؟ جو شوازي لا بون ريبونس. سو تكست بارل، النص يتحدث du renard, loup, tigre. سي تري فاسيل. هاد لا كيسيون الوغ هنا نخيروا البي واش يكتب التلميذ، يكتب سو تكست بارل دو لو، خير كلمة لو. هذه كيسيون اشوا ملتيبل دائما تطرح على التلاميذ وفيها اختيار. نفوتوا لا دوزيام كيسيون. او في لو لو. الوغ هنا او سي لوتي دو لا كيسيون، اللي التلميذ يكون عارف بلي او هي اين. او في لو لو، اين يعيش لو لو. هنا
يليق التلميذ يعرف يحوس على هذا الجواب في النص. كيفاش يدير؟ يروح للنص ويحوس على هذه الجملة اللي تشبه للسؤال هذا ويبدا يلاحظ. دونك هنا وفي لو لو، احنا قلنا باش نجاوبوا، علمنا التلاميذ هذا الشيء. واش قلنا؟ باللي او اداه السؤال نحذفوها، ونحذفوا كذلك لو بوين دانتيروغاسيون. هي هكا نحذفوا هذه ونحذفوا لو بوين دانتيروغاسيون ونبدل لو سوجي ونرجعه لبلاصه، لان لوتي دو لا كيسيون اداه السؤال تبقي الفيرب حداها. حنا نعرفوا بلي لا فراز سوجي فيرب كومبلي. هنا راه عندي لو لو في، نمشي نحوس هنايا il vit dans les forêts. هذا هو الجواب. هنا راهم دايرين il. pourquoi? parce que il renvoie au loup. هنا il remplace le loup puisque كتبوا لنا هنا le loup باش ما يعاودوش éviter la répétition، كتبوا il. دونك هذا هو الجواب تاع هذا السؤال. الجواب تاعه هو il vit dans les forêts. رايحين نكتبوه. هذا هو. ريغاردي اللي التلميذ اللي يكتبها كيما راه مليحه سي جوست، المهم راه عارف مكانها. اللي يكتب لو لو في دون لي فوري ثاني سي جوست. نروحو ل 3 ريليف دو تكست. واش معناتها ريليف؟ استخرج، يعني هنا دو تكست. توجور هذه كاع راها حول النص. يعني صافي دير راها هنا في لو تكست. كي تلقوا هذا لو مو دو تكست صاي عرفوها بليها في النص. هنا التلميذ واش يدير؟ جو ريليف. دائما كي نلقوا هادو شوازي ريليف يزيدها جو، هذا الحرف يديرها اون مينيسكول، ار مينيسكول. ريليف دو تكست واش ان ادجيكتيف كاليفيكاتيف اي ان ادجيكتيف دو كولور. وهذا قراو عليه التلاميذ بزاف. وهنا راهم لي زادجيكتيف يعني راهم محطوطين مليح، دوك نشوفوهم مع بعض. الوغ نجو لي زادجيكتيف كاليفيكاتيف. كاين مجموعه كبيره كما قلت. دونك نبداو لي زادجيكتيف. ريغاردي نبداو اللي دار سوفاج سي جوست سايي. نطلبوا ان ادجيكتيف. الوغ اللي كتب سوفاج سي جوست. oblique, brillant, grande, courte, pointue, grand, grosse, longue. تشوفوا beaucoup يعني carnivore, méchant. هذو هما كاع لي زادجيكتيف. n'importe quel adjectif يحطه سي جوست. ونجو الادجيكتيف دو كولور. واش راه عندنا؟ gris هي jaune. ça veut dire les couleurs. même لو كان زادوهم هنايا adjectif un adjectif cardinal. راه عندنا هنا 4. شوفي هو 4 سي ان adjectif cardinal. alors هنا لي زادجيكتيف كاليفيكاتيف اختياره واسع. باغ اكزومبل هي خيرت كور. alors هو واش يدير؟ جو ريليف دو تكست ويدير ان adjectif كاليفيكاتيف دو بوين ويكتب واحد من هذوك لي زادجيكتيف اللي قلناهم اللي من بينهم انا اخترت كورت. ومن بعد يدير تحتها ان adjectif دو كولور وثاني يخير اما يكتب غري من هذا ولا جون. صاي نفوتو لا كيسيون نيميرو 4. souligne le sujet de la phrase. donc le sujet هنا عندي لا كونسين سي كوا؟ souligne. نسطرو تحته. تحت واش؟ le sujet de la phrase suivante. le loup chasse les petits animaux. la question que je pose sur le sujet هي qui. donc هنا le sujet c'est le loup. alors هنا l'élève بكل بساطه واش يدير؟ يسطر تحت لو لو اللي هو لو سوجي دو لا فراز. الا زاد كتب اس سي بيان. صايي نزيد نكمل لكم. يعني شاس سي لو فيرب، لي بتي زانيمو سي لو كومبليمون دوبجي ديريكت. لو لو شاس كوا. alors les petits animaux سي او دي. 5 كومبليت. لا كونسيل هنا كومبليت يعني اكمل. نشوفوا واش يكمل التلميذ هنايا، يعني هو يفهم واش راه مطلوب. il est méchant. il avec s méchant avec s. donc هنا سي كوا؟ هذه لا كونجوغيزون. يعني مش بالضروره دائما يقول لك كونجوغ او بريزون. شوفوا هنا قال لك كومبليت. تلميذ وحده يفهم باللي هذا il est donc il avec s يكون حافظ le verbe être au présent. je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, il avec s sont. donc هنا واش يزيد؟ بكل بساطه sont. écrit sont méchants. وهي النقطة جاتها بكل سهولة.
Numéro 6, c'est la dernière. Écrit au féminin. نخبرك باللي écrit هنا مكتوب. Je vais dire mais يعني كيف au féminin. féminin هو المؤنث عندي. Le loup est gris. C'est le masculin. La louve هي la femelle du الأنثى تاع الذئب اسمها la louve بالفرنسي. Et هنا عندي gris. Tout simplement, j'ajoute un E. Elle est grise. J'écris gris كيما راها. شوفوا. Et j'ajoute le E du féminin. وهنا نفوتوا la production écrite اللي يعني ماذا بينا نسهلوها كل سهل للتلاميذ. كيفاش؟ هذا سموه لو سيبور، السند كما يقولوا بالعربي. هنا يعطيك باش تفهم واش راك رايح تكتب. Tu as visité le parc zoologique. رحت زرت حديقة الحيوان. parc zoologique. Et tu as vu la gazelle. شفت la gazelle. rédige يعني اكتب un texte de 4 à 5 phrases dans lequel tu décris cette animal. alors الكلمات المهمة هنا واش هي؟ عندي la gazelle هو اللي راح نتكلموا عليه. قال لك tu décris يعني تصف. صايي. وهذا لو تكست اللي بغيت تكتبه يتكون من 4 à 5 phrases يعني بين 4 و5 جمل باش توصف هذا الحيوان سيت انيمال اللي هو لا غازيل. نوبلي با لا تنسى هنا توظيف امبلوايي. صايي. هنا يعني الباراغراف تاعي اللي يكون فيه هذا الشيء الاولى. N'oublie pas de conjuguer les verbes au présent de l'indicatif. Utilisez la troisième personne du singulier. هنا راه عندي la gazelle. Donc la troisième personne du singulier عندي la première je, la deuxième tu, la troisième il ou elle. هنا راه عندي la gazelle. Donc la troisième personne du singulier c'est elle. c'est elle. هذه اللي تكون كاينه في التعبير تاعي. mettre la majuscule et la ponctuation. وهذا مهم جدا. قال لي phrase la phrase تبدا majuscule وتكمل بالبوان et se termine par. وبعد واش قال لك aide-toi de la boîte à outils suivante. هذه la boîte à outils اللي هي العلبه اللي فيها الكلمات على شكل جدول. هذه وسيله مساعده وسيله مساعده. هذه هنا التلميذ واش يدير منها يدي لي زانفورماسيون اللي يفيدوا في لا برودكسيون اكريت تاعو. الحاجه الاولى شوف عندي لانيمال اللي هو لا غازيل. كاش حيوان واحد اخر يعني هنا المفروض عليا نكتب لا غازيل. هذه الاولى. ثانيه لي نو عندي اون تيت الراس، دي زوغي الاذنين، دي بات القوائم، اون كو دي لو ديزير الصحراء، ليرب العشب، دي بلونت النباتات، ان بولاج لا فورور تاعه ولا الجلد تاعه الفرو، ان انيمال حيوان. جو لي فيرب être, avoir, vivre, se nourrir ou aimer. هذه هنا ماذا به التلميذ في السوجي يخدم. دونك هنا قال لي مي لو فيرب او بريزون دو لانديكاتيف. هذا ال هنا تجي هنا انا واش نقول؟ جو كونجوغ لو فيرب être. اسمعوا لي au présent de l'indicatif avec le pronom personnel elle. ونبدا دونك être واش يولي اي. دونك من نكتبش هذا être انما نكتب اي. avoir ا ال ا. صايي. هذه ال قلنا هنا صايي ال نعاود نكتبها باش تفهموني. ال اي ال ا. vivre في اي تي نقلع هذه صايي. se nourrir c'est un verbe pronominal. se nourrit. علاه باسكو elle se nourrit. aimer هنا بوسيبل باسكو هنا رايحين هذه ايمي فاكولتاتيف اختياريه يكتب فيها التلميذ جام ولا جو نيم. هذه تجي معها جو ما تجيش معها ان. صايي. وبوسيبل تكون ثاني في محتوى واحد اخر. صايي. يعني هنا اختياريه بصح هذو بالسيف عليه يديرهم يعني واجبه اوبليغاتو. لي زادجيكتيف هنا شوفوا عندي سوفاج بري، 4
سي ان ادجيكتيف كاردينال. 4 بوتيت صغيرة، مارون اللون البني، لونغ طويلة، فين رقيقة، فراجيل يعني فراجيل ديليكات حساسة. دوك نبداو بالتعبير تاعنا، وراح نعطيكم واحد القالب يتبعه التلميذ وراح يكون سهل جدا عليه باش يعبر على اي حيوان. تابعوا معي. الوغ هاد لو بلان سي تا سويفر، يعني ينطبق على اي حيوان. كيفاش؟ اللي نكتبهم بالازرق ثابتين، واللي راح نكتبهم بالستيلو روج هما اللي يتغيروا. دونك نبدا. هذه لا بروميير فاز، نخلي الفراغ مازال باش نكتب فيه كاش حاجه. وهنا واش نكتب؟ اي تان ناني مال. نخلي الفراغ باش نكتب الطبيعه نتاعه. اي هنا راه عندي زوج. صحيح؟ اي زوج. تكملي لا فراز الاولى. لا فراز الاولى راها كملت. صحيح؟ لا دوزيام فراز نخلي الفراغ وندير في دون. نشوفوا وين بوان. troisième خلي ثاني هنا فراغ. se nourrit هنا دو ولا دي ابوستروف على حسب لو فيرب لو نون اللي يجي من بعدها. راكم تشوفوا هذه هنا واش راني استعملت؟ هذا اي في se nourrit هما لي فيرب اللي راني هنا خدمت بهم لا بواط اوت. شوفوا هي اي se nourrit و في. رابعة عندي ا سي لو فيرب avoir. كيف يعني نكمل. والتالية هنايا اختيارية. ها هو رابعة ا سي لو فيرب avoir. والاخيرة هنا اختيارية، سواء نديرو اي نعاودو تاع لو فيرب اتر، ولا ندخلو هذيك ايمي اللي دار هنا في لابواط اوتي. خلاص انا نفضل هذه اي. ميم هذيك يعني سي اون فراز سوكور انا مسميتها، يستعملها التلميذ منين يكون يعني ما عندهش هاد لافراز. باش هنا نضمنوا 5 جمل. صحيح؟ دوك نشوفوا كيفاش نعمروا هاد لو بلان. هذه هي لا برودكسيون اكريت كملناها واستعنا بلا بواط اوتي. دونك في لو تيتر كتبنا لا غازيل. لا غازيل est un animal sauvage et herbivore. صحيح؟ هذه لا بروميير فراز، حيوان بري وعاشي. من بعد لا دوزيام فراز تشرح هذه elle vit dans le désert. لا troisième phrase هذه الجمله الثالثه تشرح لنا هذه herbivore elle se nourrit d'herbe. لا quatrième هنا نشوفوا الخصائص تاع لا ديسكريبسيون. elle a واش عندها؟ 4 pattes fines 4 قوائم نحيفه et 2 cornes noires وقرنان لونهما اسود. والتاليه هنايا قلنا نشرح نعطوها ان ادجيكتيف اتريبي elle est fragile. نشوفوا دركي نشوفوا العدد تاع لي فراز. كتبنا لو تيتر، لو تيتر لا غازيل، لي فراز لا بروميير لا دوزيام لا تروازيام لا كاتريام لا سانكيام، نعسروا فيه الماجيسكول بوان ماجيسكول بوان كاع فيهم. نشوفوا لي فيرب اسكيل سون او بريزون دو لانديكاتيف، ونشوف لو برونون بيرسونيل ال اللي هو لا تروازيام بيرسون دو سينغولير. كي نشوف كاع هاد الامور راني وظفتها يكون عندي التعبير تاعي صحيح. ان شاء الله ندي لك العلامه الكامله. وهذا لو بلون هذا الكتب الزرقاء تنطبق على جميع التعابير. هنا فقط نبدل الحيوان ونبدل هذو اللي راهم اون روج الاحمر يتبدل على حساب لانيمال شوا زي. وراكم تشوفوا خيرنا لا بواط اوتي دينا منها كلمات كيما باغ اكزومبل فراجيل. هي فراجيل ديناها. دينا لي فيرب هذو او بريزون. صايي دينا ان انيمال، دينا لو ديزير، دينا ليرب، لي بات. صايي سا فو دير لا بواط اوتي ندي منها واش خاصني، مش شرط نكتبها كاع كامله. ثاني ما نجهلهاش يعني نخدم بها ولكن في حدود المعقول. وهكا نكونوا انهينا لو سوجي تاعنا. 6 نقاط على اسئله الفهم على 6، و4 نقاط على التعبير. وبهذا التلميذ يكون عنده 10 على 10.
وأتمنى إن شاء الله تكونوا استفدتوا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.